ڪشمور ۾ مهنگائي جي هن دور ۾ جتي آبادگارن هارين کي پنهنجي هٿ جي هنر سان زرعي سامان ٺاهي ڏيندڙ ڏوهار پريشاني واري زندگي ۾ مبتلا آهن. سندن چوڻ هو ته وڏي مهنگائي ٿي وئي آهي پر ٻيو ڪو ڪاروبار به نٿا ڪري سگهون انهي تي گذارو آهي. حڪومت کي گهرجي ته مهنگائي گهٽ ڪري غريب عوام کي سهولت فراهم ڪري وڌيڪ ڏسون ٿا برڪت ملڪ جي هن رپورٽ ۾. جي بلڪل ان ٽائيم اسين موجود آهيون ڪشمور مين چوڪ ۾ اچو ته اڄ لوهارن سان ڳالهه ٻولهه ڪيون ٿا ان جديد دور ۾ جيڪو آهي هاٿ کان جيڪو آهي محنت ڪرن ٿا ۽ ڪاتي ڪهاڙي ڪينچي وغيره ٺاهين پيا اچو ته اڄ لوهارن سان ڳالهه ٻولهه ڪيون انهن جي زندگي جيڪي آهي اهو ڪيئن پئي هلي اهي ڪهڙي ڪهڙي مشڪلاتن کي منهن ڏين ٿا. سائين ڇا ڪيون مهانگائي آ ڀلا 500 روپيا تاريخ ڪمايون ٿا وري به پورا ناهي ڇا ڪيون وڏي ڏکيو دور آ مري ڌڪو ڏيون ٿا آهي ته ڪجهه ڪون سفر گذر تمام ڏکيو آ وري به الله کي پارت آ اهو هلائي ٿو جي محنت بس اهو لوهه ڪٽون ٿا بس هتي ڪو هوائي روزي آ ڪنهن ٽيم ملي ٿو ڪنهن ٽيم نٿو ملي جي ٻار ئي پڙهايون ٿا پنهنجو گذر سفر ئي ڪيون ٿا اٽو ئي وٺون ٿا مهانگائي آ تمام گهڻي ڪرايو آ زندگي بس شڪر آ الله سائين جو تمام ڏکيو دور آ الله معافي ڏي. لوهه ڪٽ ڪٽ ماني کائون غريب 400 500 روپيه ڊيلي ڪمائيندئون چلا بالي ته مين ڪيا ڪرون ڪڏي وڃون ڪهڙي واهه وڃون ٻيا ڌنڌا سر تو ٿيندا ڪوئي ني سر اهي پيو ڏاڍي ٿا ڌنڌا هي لوهر ڪو اهو ڪرندو هتي ڪيا ڪرون گذر سفر مهانگائي وڏي. مهنگائي عروج تي ڪيا ڪرجي ڪيڏي وڃون اسان وڃون ته بچي بک مرد نه سري ۾ ڪيا ڪرون اسان ڪيڏي وڃون ڪيا ڪرون ٻيا ڪيا ڪيا ڪوئي ني ڪوئي ڪوئي ڌنڌا ڪونهي ٻيا هتي گذارا تنگ روزي تي ڪٿي تنگ بچي بک مرد مسواڙي تي جا هتي ويٺو گذارا ڪٿي به ڪيا ڪرون پيو آهي وڌيڪ مالڪ پي جو ڪجهه ڪرو ڪرو ني هتي سائين الله ڪري پڪاري منظور ڪر تي ٻيا هوڙ ڪيا ڪرجي سا. ڏاڍو اسين کي آهي به ڪونه ڪاروبار ڏاڍو ڏکيو آهي دور ٻار ٻال ئي نٿا پلن اهڙو مهانگائي دور آهي بس 400 500 400 500 400 500 روپيا زندگي ڏکي آهي سائين زندگي پوري آهي ڪونه جي نه سائين نه ٻار ڪرون مهانگائي جي ڳالهه ڪرون پڙهائي سگهون غريب متان. چنتا گهر جو خرچو آ ۽ ان کان علاوه دڪان جو ڪرايو آ ان ڪڍي سٽي اسان کي ڪجهه نٿو بچي اڃا پنهنجي گهرون ڀرون ٿا اسان کي فائدو انهي ۾ نه آهي پر ڇا ڪرون سڄو ڪم ڪار هلي ٿو ڪي ٽائيم آهي نه آهي ڪي ٽائيم نه آهي ڪي ٽائيم 1000 آ ڪي ٽائيم 500 آ. توهان لوهارن جي ڳالهه ٻولهه ٻڌي انهن جو اهو چوڻ ته جديد دور هوندي هوندي به اسان جيڪو آهي الاهي پريشان آهيون جو ڪافي مشڪلن کي منهن ڏيون ٿا حڪومت کي چاهي ته مهانگائي تي ڪنٽرول ڪيو وڃي اسان جو جيڪو آهي ڪنهن به مدد ڪيو وڃي ملڪ برڪت علي سان گڏ عوامي نيوز ڪشمور. سبسڪرائيب ڪيو عوامي نيوز ايڇ ڊي کي ۽ تازه ترين خبرن لا ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.